ابراہیم علیہ الصلوۃ والسلام دعا کرے اور دعا ٹی ارا گڑا ءِ اللہ تعالیٰ آن خواہس، تینا ملک کے، تینا وطن کے، تینا مادر وطن کے ارا گڑا خواہس۔ اولیکو، رب اجعل هذا البلد آمنا، کہ اے پروردگار، اے رب العالمین، دا کرے کنا وطن ءِ، کنا دا ملک ءِ، کنا دا وطن ءِ پر امن جوڑ کر۔ وارزق اہلہ، اور ارٹمیکو کہ دانا رہینگوک آتے، دانا باسی تے، دانا کرے چنا تے رزق عطا فرمائے، معیشت تا صحیح مرے، کاروبار آک تا صحیح مرے، روزگار آک تا صحیح۔ اینو بدامنی تینا عروج آ، اور عام بندغ آک داخہ بدامنی کننگ افس۔ ننا کرے موجودہ حکمران آک، بادشاہ آک، اور ہمو بندغ آک ہرافتا دوٹی کرے وسائل آکو، ہرافتا دوٹی کرے اقتدار ءِ، ہرا کرے کرسی تا زی آ کرے تولوکو۔ حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ امیر المؤمنین جوڑ ءِ۔ نن پانہ کہ اسلام، اسلام، اسلام دا خاطران کہ دنیا نا تہٹی اسلام آن زیادہ امن تروکو مذہب اور دین اف۔ اسلام نافذ مرے، ننا قلات ٹی کرے، بلوچستان ٹی کرے، اسلامی نظام نافذ اس۔ اور قضا تا نظام، قضا نا نظام اس۔ علماء کرام آک قاضی اس اور کس ئنا دباؤ ٹی بتوسہ اور صحیح صحیح کرے حق ءِ بنفیرہ اور ظالم ءِ ظالم پاریرہ اور مظلوم ءِ کرے مظلوم پاریرہ اور ظالم نا کرے دو ءِ توریرہ کہ ظلم کپ اور او سزا تسر۔ مظلوم ءِ اونا حق ءِ ترفیرہ۔ مصر آن اسہ بندغ اس، اسہ عامو بندغ اس کرے شکایت ہیس حضرت امیر المؤمنین عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ نا دربار اٹ۔ اور عرض کرے کہ اے امیر المؤمنین، کنے مصر نا گورنر عمرو بن عاص نا مار محمد خلکنے کنے، بغیر وجہ آن بس خلکنے۔ حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ غصہ ٹی بس اور فوراً حکم جاری کرے کہ عمرو بن عاص مصر نا گورنر تینا مار محمد تو اوار کرے، عدالت ٹی حاضر مر۔ مصر نا گورنر عمرو بن عاص تینا مار محمد تو اوار حاضر مس۔ تو حضرت عمر فاروق رضی اللہ عنہ ہمو کوڑہ، ہمو کہ چابک شہری نا دوٹی اور پارے تہ کہ دا گورنر ءِ، گورنر نا کرے مون آن اونا کرے مارے خل اور تینا بدلے ہل۔ اور او کرے چار ہشت کوڑہ خلک تہ۔ اور فرمائفے کہ ای تینا بدلہ ءِ امیر المؤمنین ہلکٹ۔ حضرت عمر فاروق رضی اللہ عنہ فرمائفے کہ اسہ کوڑہ دا گورنر بھی خل، تاکہ داد بھی معلوم مرے کہ دانا مار ئنا کرتوت آک انت ءُ، کہ عام شہری تے کرے تینا مون خلک۔ تو ہمو عام شہری پائے کہ اے امیر المؤمنین، کنے دانا مار خلکسس، اوڑان تینا بدلے ہلکٹ، دا گورنر کنے خلکنے۔ ہندا موقع غا کرے حضرت عمر فاروق امیر المؤمنین، خلیفہ، ارٹمیکو خلیفہ عمر فاروق رضی اللہ عنہ فرمائفے، اسہ تاریخی ءُ کرے جملہ اس پارے، اسہ تاریخی ءُ ہیت اس پارے۔ وخت استان دنو کہ اینو اسکا کرے غیر مسلم آک بھی حضرت عمر فاروق رضی اللہ عنہ نا ہندا کرے سبق ذریعہ تینا ملک آتیٹی امن قائم کرے۔ حضرت عمر فاروق رضی اللہ عنہ فرمائفے، اے عمرو بن عاص، نے انت مس؟ اور نی کرے ہرا وخت آن بندغ آتے غلام جوڑ کننگ ءِ شروع کرینس، حالانکہ اوفتے اوفتا لمہ کرے آزاد پیدا کرے۔ اے عمرو بن عاص، نے انت مس نے؟ اور نی ہرا وخت آن بندغ آتے غلام جوڑ کننگ ءِ شروع کرینس، حالانکہ اوفتا لمہ غاک اوفتے کرے آزاد پیدا کرینو، آزاد کرے ہسن۔ ایا ارے کس اینو دا وخت ئنا یزید آتان کرے ہرفے؟ ایا ارے کس دا وخت ئنا فرعون آتان ہرفے کہ نم انتئے آخر داخہ در ظلم کننگ ارے؟ انتئے آخر نم مظلوم آتا کرے ہوغنگ نمے کرے سر مفک؟ نما کرے سینہ تیٹی است اس ارے اف انسان والو؟ انت انت ظلم مننگ if? نہ چنکا چنا تے معاف کیرہ، نہ مسن تے معاف کیرہ، نہ ماہ تے معاف کیرہ، نہ پیرنگا ءِ معاف کیرہ، نہ نیاڑی ءِ معاف کیرہ، نہ کرے جوان تے معاف کیرہ، نہ بزرگ آتے الیرہ، نہ علماء تے الیرہ، نہ کرے خوانوک آتے الیرہ، نہ جاہل آتے الیرہ، کس ئنا کرے خیر اف۔ ہراڑے اوفتا کرے است کشے، ہموڑے کرے ظلم کیرہ اور بندغ آتا کرے دتر ءِ کننگ کہ ہرا حد اسکا اوفتے ہنوئی مرے ہمون کننگ۔